او احكي لنا على اخر صاحبو عطينا قسمنا هادو دينا الا قسمنا هادو اللي هما الاخرين صافي الشق لا حيت الاخر باقي بوحدو لا جوج ها واحد اطير زيد زيد بوشي عليهم بوشي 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 واحد اطير ها صاحب انا سينيتو انا سينيتو صاحبو بينغيشو ها هو لداخل انت دوز من اليسر وانا من اليمين دوز لي من اليسر راه باقي واحد راسو ضربني اوه جاي ليا جاي ليا Striker 3-1, bien reçu. Frappe imminente. Ah oui, j'ai dit, Aïe, ah oui. Ah ouais. Quelqu'un de chaîne, Kane. C'est raté. Ah, j'ai une chouette. C'est quoi ça? Bien joué.